بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 25می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں ہمیش بابتا انت کہ چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم توحید کہ ہستیں حفاظت کتا اور ہرچ آ راہے و ہرچ یک طریقے یعنی ہرچ یک کارے کہ انسانا شرکا با سر کنت و شرکا با رسینیت، آ راہ کہ ہستیں چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آ راہ بند کتگنت و انسان کہ ہستیں چہ اے وڑیں راہا پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا و پہریز کتا و اے ہم سرپدی داتا کہ اے وڑیں راہا و اے وڑیں کشکا کہ ہستیں انسان بے مرو تاکہ شرک و کفر تہا کہ ہستیں مبتلا مبی۔ و ہم بیان کنیں انشاءاللہ کہ چی پیم اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی امت واسطہ علیہ الصلوۃ والسلام یک شفیقی بیتگ و یک رحیمی بیتا پر وتی امت واسطہ۔ انچو کہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت: ولقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ اللہ تبارک و تعالی اے آیت کریمہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم لہتی صفات بیان کت۔ تو اللہ تبارک و تعالی ارشاد فرمائنیت کہ لقد جاءکم، ادا اللہ تبارک و تعالی سجیں مسلماناں عموماً گوشگا انت اور عرب کہ ہستاں آیانا خاص گوشگا انت۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی کہ ما کہ ہستیں شما واسطہ یک رسول دیم the, معنی کہ یک پیغمبر دیم the, من انفسکم، آ کہ ہستیں چہ شماریں، معنی کہ آ کہ ہستیں چہ عربانے، معنی کہ شما کہ ہستیں آئی زبانا زانے و آ ہر چیزے کہ گوشی شما کہ ہستیں آئی گپا سرپد بے۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں ہما ٹیما اللہ تبارک و تعالی دیم the کہ آ ٹیما قریش یا کہ عرب کہ ہستیں ہما ٹیما موجود تا۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں عربانی گورا کہ ہستیں اللہ تبارک و تعالی دیم داتگا۔ انچو کہ ما ارشاد فرمائنتگا کہ من انفسکم، اللہ تبارک و تعالی ارشاد فرمائنت کہ من انفسکم، معنی کہ اے رسول کہ ہستیں، پیغمبر کہ ہستیں، چہ شمارا ایں۔ نی اللہ تبارک و تعالی لہتے صفات بیان کو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ سبحان اللہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دائما وتی امت واسطہ کہ ہستیں ہما چیز لوٹتگاں کہ آ کہ ہستیں امت سرا ارزان و آسان بباں۔ ہما چیز کہ ہستیں امت تکلیف دنت یا کہ نہ مشقت آ چیز تہا مانند، آ مشقت کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا ہم یک مشقتی بیتا۔ تو دائما پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی امت واسطہ آسانیں و ارزانیں چیز کہ ہستیں ہمے چیز لوٹتگ، پرچا کہ امت کہ ہستیں اے چیز و اے کاراں گوں آسانی و بہتری گوما کت بکاں۔ مثال کے طور پر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ادا شفقت و رحمت ظاہر بی وتی امت سرا، انچو کہ ترابی نماز، عزیزان محترم، ترابی نماز کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم سے روچ یا کہ چار روچ، انچو کہ روایتاں تہا اتکا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ترابی نماز وانینت، آئی چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ وانینت۔ پد رندا صحابہ کرام واسطہ ارشاد فرمائنت کہ گوشی منا ترسا کہ اے کہ ہستیں شم سرا فرض بہ بی، پدا شما اے فرضا کہ ہستیں ونت مکنے۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم شفقت و رحمت ظاہر بی امت سرا۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم بعضی حدیث تہا ارشاد فرمائنتاں، انچو کہ بخاری و مسلم شریف حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت: لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند كل صلاة۔ مزواک کہ ہستیں نماز وہدا پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدی کہ گوشیا مردم کہ ہستیں مزواک استعمال بکن نمازا چہ پیسرتر، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم چی واسطہ چیزے حکم ندا؟ مشقت واسطہ۔ اے کمال شفقت بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی امت واسطہ۔ و ہمے وڑا عشاء نماز کہ ہستیں مثال کے طور پر پیغمبر صلی اللہ علیہ وسلم پسند بیتا کہ عشاء نمازا ما نیم شپا کہ ہستیں بوانا، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم دیتا کہ اے یک مشقتی بی امت سرا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم عشاء نماز، عشاء اولی وقتا کہ ہستیں پدندہ نماز ونتگ۔ تو اشی معنی ہمیش عزیزان محترم کہ عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ پد رندا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنت کہ بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مؤمنانی واسطہ خاص رؤوف الرحیم، معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم معنی کہ رؤوف الرحیم، عزیزان محترم، رؤوف معنی کہ شفقت، پیغمبر صلی اللہ علیہ وسلم کمال شفقت و شدید شفقت اور عظیم رحمت پیغمبر صلی اللہ علیہ وسلم امت واسطہ۔ تو اے کہ ہستاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم صفات بیتگنت اور دائما انچو کہ ما گوشتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی امت واسطہ آسانی و نرمی لوٹتا۔ شدت و مشقت کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وت یک مشقتی بیتا علیہ الصلوۃ والسلام سرا۔ و ہمے وڑا عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم امتا سرسوج کنگائیں اور توحید حفاظتا کنگائیں اور شرکا چے مردمانا کہ ہستیں سرپدی دیگائیں و گوشگائیں تش کہ پہریز بکنے، اے کار کہ ہستیں شمارا شرکا با سر کنت۔ انچو کہ سنن ابی داؤد حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، لا تجعلوا بیوتکم قبورا، وتی لوگاں کہ ہستیں قبرستان مکنے۔ اشی معنی چی عزیزان محترم؟ اشی معنی ہمشی کہ وتی لوگانی تہا اللہ ذکرہ بکنے، قرآن مجید صحب و بیگا تلاوت کنے، نفلی نماز بوانے لوگا، وتی لوگانا قبرستان مکنے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی واسطہ یہ مثال دا؟ پرچا کہ عزیزان محترم، قبر کہ ہستیں ای تہا عمل نہیں، تہاریں جاگہ ای۔ اللہ المستعان۔ بہرحال، انچو لوگ کہ ہستاں، انگا ای چیزاں چے خالی بنت، گڑا بزاں تہاریں لوگ۔ انگا قرآن مجید تلاوتا چے لوگ خالی گیں، نفلی نمازا چے خالی گیں، اللہ ذکرا چے خالی گیں، بزاں لوگ تہاریں۔ ستم تی لوگ توکا روشنائی موجود بی بی، لیکن تی لوگ مانا تہاری مانا یک انت، تی لوگ مانا قبر مانا یک انت۔ دا کہ تو کہ ہستے وتی لوگ تہا اللہ تبارک و تعالی ذکرا، قرآن مجید تلاوت و ہرچ عبادت کہ ہستیں، کہ در پر نفلی نماز و ہرچ وڑیں عبادت بنت، تو انگا تو لوگ توکا کہ ہستیں عبادت نہ کنے، تی لوگ مانا قبر مانا یک انت۔ پد رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ولا تجعلوا قبری عیدا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ منی قبر کہ ہستیں، آئی یک جاگہے مکنے وتی عبادتانی واسطہ، مانا کہ شما کائے آئی کرا نماز وانت تو و دعا لوٹت و دائما کہ ہستیں شما دگہ کار نبی، شما روے کائے خالی بس منی قبر کرا۔ تو ای کہ ہستیں عزیزان محترم، شاہد حدیث ہمشیں کہ چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم توحید حفاظت کتا۔ پرچہ کہ اگر انسان یک قبری کرا برو تو دعا بکن، توری اللہ دعا کنگئیں، لیکن ای یک راہے، ای یک ہنچیں طریقے کہ ای پدا انسان بار شرکا سر کنت، پدا آیا کفر تہا کہ ہستیں مبتلا کنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ای وڑیں راہ و طریقہ چہ انسان کہ ہستیں قطعاً کہ ہستیں منع کتگ۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث آخری حصہ یک حکم دا، گوشتے کہ وصلوا علی، منی سرا درود بوانے، اللہم صلی وسلم علی نبینا محمد۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، فإن صلاتکم تبلغنی حیث کنتم، منی سرا درود دیم they, آ درود کہ ہستیں منا کاین تو سر باں۔ شما ہر ملکیا بہ بے، ہر جاگہیا بہ بے، لازم نہیں شما مدینہ شریف تہا موجود بہ بے، لازم نہیں شما مکہ تہا موجود بہ بے، نہ، توری تو ہرچ ملکیا و ہرچ بازاریا بہ بے، تو خالی اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا درود بوان، پرچا کہ انچو کہ سنن نسائی تہا اتکا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا یک فرشتہ ہست، ای کار کہ ہستیں خاص ہمیشیں کہ آ کہ ہستیں مردمانی درودا کاری تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا سر کنت۔ و ہمے وڑا عزیزان محترم یک لطیفہ قصہ ہستیں، ایشی گوما انشاءاللہ پدا وتی موضوع ہلاس کنیں۔ قصہ اے وڑا انت، اے قصہ کہ ہستیں سنن ابی داؤد تہا موجود ہیں، مصنف ابن ابی شیبہ تہا موجود ہیں، و مسند ابو یعلی تہا موجود ہیں، و ہمے وڑا امام عبداللہ بن محمد المقدسی رحمۃ اللہ علیہ وتی کتاب تہا ذکر کتا الاحادیث الجیاد المختارہ۔ تو قصہ کہ ہستیں اے وڑا انت، حضرت علی ابن الحسین، اے کہ ہستیں حضرت حسین چکا، حضرت حسین چکیں مشہور بیتا، نام بیتگی زین العابدین رضی اللہ عنہ۔ بہرحال اے گوشیت کہ من دی یا روچے یک شخصی کہ ہستیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قبر کرا دعا کنت، ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جو اما عائشہ حجرہ بیتا رضی اللہ عنہا، آئی ء کسانیں فرجے کہ ہستیں پچ بیتا، شما گوشت کنے کہ آ دیوال کہ ہستیں، آ دیوال تہا شما گوشت کنے کہ یک انچیں کسانیں راہے بیتگ کہ انسان آئی تہا شت کنت، پدا دراتک ہم کنت، یا کہ نا دیوال تہا یک کسانیں ٹونگی بیتا۔ بہرحال تو اے یک شخصی حضرت زین العابدین کہ ہستیں علی ابن الحسین رضی اللہ عنہ، آئی ء دی کہ یک شخصی ہمے جاگہ چی پتریت، رو پیغمبر صلی اللہ علیہ وسلم قبر کرا دعا لوٹی، لیکن اللہ چی دعا لوٹگائیں، لیکن جاگہ کہ ہستیں آئی خراب ہے، آئی جاگہ کہ ہستیں غلط ہیں۔ تو آئی چی کو حضرت علی بن الحسین کہ ہستیں زین العابدین رضی اللہ عنہ آئی منع کو، منع کو تے گوشتے کہ اے کارا تو کنگا اے، اے کار کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا۔ پد رندا گوشتے، پدا یک چا دلیل داتے۔ تو انگا یک شخص یا یک چیزیا چی منع کنے، باید انت کہ تئی کرا یک دلیل بی بی، تئی کرا یک حجت بی بی، تو پرچا کہ ہستیں اے کارا کہ ہستیں آ شخصا منع کنائینے۔ تو آئیا کہ ہستیں پدا دلیل پیش کو، گوشتے کہ آیا من ترا یک حدیثے بگشاں کہ ما وتی پتا چی اشکتا، مانا کہ حضرت حسین رضی اللہ عنہ اشکتا، اور منی پتا کہ ہستیں چا منی پیرکا اشکتا، مانا کہ حضرت علی چی اشکتا، حضرت علی کہ ہستیں پدا منی بن پیرکا چی روایت کا، بن پیرک کئیں؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مانا کہ سند اے وڑا انت، حضرت علی بن الحسین کہ ہستیں چہ وتی پتا روایت کنگئیں حضرت حسین رضی اللہ عنہ، و حضرت حسین رضی اللہ عنہ کہ ہستیں پدا وتی پتا چی روایت کنت حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ، اور حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ کہ ہستیں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی روایت کنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد انت کہ لا تتخذوا قبری عیدا۔ اے کہ ہستیں عزیزان محترم ہمائی وڑیں حدیث ہے۔ اے حدیث کہ ہستیں عزیزان محترم ہم ہما گوستگیں حدیث وڑا انت، لیکن خالی اشتہا یک لطیفیں قصہ است۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ہما جملہ ارشاد فرمائنت کہ منی قبرہ کہ ہستیں یک انچیں جاگہے مکنے، عبادت جاگہے، عبادت گاہے مکنے کہ شما کئے ادا نماز وانے و دعا لوٹے۔ شما دعا نماز وانگیں برو اللہ مسیتاں بروے دعا بوانے، اللہ مسیتاں تھا بروے نماز بوانے۔ قبر کرا میائے پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا دعا لوٹگا، نماز وانگا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا بیوتکم قبورا، اور وتی لوگاں کہ ہستیں قبرستان مکنے۔ مارا کہ لوگاں تہا تلاوت بکنے قرآن مجید، اللہ ذکرہ بکنے، صحب و بیگاہ و نفلی نماز بوانے، تاکہ شمے لوگ کہ ہستاں قبرستانانی وڑا مبنت، شمے لوگ کہ ہستاں قبرانی وڑا مبنت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما حدیث وڑا کہ ہستیں پدا حکم دا کہ وصلوا علی، من سرا درود بوانے، اللہم صل وسلم علی نبینا محمد، فإن تسلیمکم لیبلغنی این کنتم، شما ہر جاگہے ببے، شمے سلام و درود کہ ہستاں کایاں منا سر بنت۔ چہ اے آیت و حدیثاں چہ عزیزان محترم زانگ بیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی قدر و چی پیم توحید حفاظت کتگ اور انسانا کہ ہستیں اور چی پیم اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما راہ و ہما کشک و ہما طریقہ کہ ہستیں انسانا شرکا برنت و سر کننت، چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم انسان کہ ہستیں آ طریقہ چی منع کنائینتگ و آ راہ و دروازہ و کشک کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم بند کتگاں، اور چی قدر اللہ رسول صلی اللہ علیہ وسلم شفیق، کمال شفقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اور چی قدر رحیم بیتگ پر وتی امت واسطہ علیہ الصلوۃ والسلام۔ تو دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ شرکا چی محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. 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 أجمعين.